Donc, pour assurer la structure, je dois d'abord éteindre tous les calques, sauf le calque poteau, et bien sûr le calque assure. Donc, je vais m'assurer que je vais éteindre tous les calques. Surtout واحد جديد donc il doit éteindre كلش ما يخمم على والو. Donc même les راح نشعلو خليهم طافيين. Et allumer poteau ainsi que assure. L'erreur اللي تصرا هنا في لا مانيبيلاسيون تاع شعل وطفي قادر باغ اكزومبل نخلي يدي على واحد طافي يجيني الميساج هذا. لو ميساج هذا ماشي اوكي برك ومشي، هذا يقول بلي حطيتو كالك طافي. il est très dangereux, il est interdit de mettre un calque طافي. دونك كي ندير اوكي ماشي نروح نديسيني، جو ريفيان لهنا ونشوف واش درت اسكالي طافي او ممنوع. دونك ندير واحد شاعل وبيان سير راني غلط راح ندير اشور. دونك جو في اشوري لي بوتو، نروح لاشور. généralement on va choisir داخل témoin le motif suivant, c'est le 11-6-36, tout ce qui est béton armé, donc soit 35, soit 36. Qui مقبيل تاع لي تيب دو لين، donc l'échelle parce qu'on مخبيهم كبار مخبيهم ما بين لين ولين واحد 10 مترات، donc ça sera 0,01. donc هنا j'ai deux méthodes pour assurer، soit choisir les points الحاجة اللي ما تعدنيش باسكو لازم ندور بوطو بوطو، ou bien sélectionner les objets. donc je préfère la deuxième. donc je vais sélectionner les objets, je valide bouton droit. Je vais faire d'abord un aperçu. Je vérifie بزوم بلي سي بون، سيرتو ليشيل بلي هو ملاح، نقدر نقصلهم نزيد لهم كيما نحب، وبلي تاشيراو كل. ممكن ما ياشيريهمش كلهم، ممكن ياشيري لي 3 6 على حسب قدرات الميكرو. اشيرا 3 مش مشكل، نفاليدي ونولي الاخرين. دونك كيما هنا الميكرو مليح خدم لي او موان خير والبركه، نقدر نعطيلو 20 يحبس، يدير 12 ويحبس. جو فاليد et je fais OK. Donc j'ai assuré tout ce qui est poteau. Je vais réallumer tous les calques sauf le calque axe bien sûr parce que ما نسحقوش البون ريشوسي، نديرينو لحاجة أخرى. Voilà. Et je reviens toujours les assure. Donc je vais assurer tout ce qui est espace commun, معناتها le hall et le couloir. Donc نولي الأشور et je vais choisir l'exemple اللي مستعمل بزاف l'angle. Toujours avec une échelle peut-être de 0,0 هي على بالي 0,01 صايرة، دونك ندير 0,03 سي بوسيبل 0,04. بصح لا ميثود سيليكسيوني دي زوبجي دوك اللي ما تساعدني الاخرى شوزير ان بوان سي ان اسباس. دونك جو كليك على الانتيريور et j'attends برك دقيقة حتى يكالكولي سيرتو باسكو تلقي الميكرو tout ce qui est intérieur le contour intérieur il a tracé. دونك هو يتبع فيه. مام هنا في الدروج دخل، كاين اللي ما يمشيوش يدخلوا لازم ديروا خط هنا باش تسكروا له هذا. دونك هو دخل هنا بالكرلاج ومشى. فودري فار اتونسيون كون يخش الشومبرا ولا صاف دير بلي il est mal fermé la porte est mal fermée. je valide aperçu. شفت باغ اكزومبل بلي الكرلاج ممكن انفيزي بارابور للحيط بارابور للبوطو يكبر اكثر، دونك ممكن سا صرا دي 0,04. ما عجبنيش لورينتاسيون بوتيتر ندورو ب 45 ونعاود ندير ابرسو. فوالا دونك هنا سي نتمون ميو وندير اوكي. دونك اني اشوريت. تلاحظوا بلي لاشور ما تعقبش الكتبه، ولورسكو جو ديبلاس الكتبه خلى شغل نكادر عليها يمشي معها الفيد، يخلي دائما معها الفيد. ولهذا بدينا نكتبو اي سي بور سولا qu'il faut toujours commencer par écrire par la suite assurer ne jamais assurer ومن بعد تكتب. كون تكتبو فوق لي زاشير راهم يجيو الخطوط فوق بعضهم. دونك اون كومونس دابور بار لي تكست ومن بعد لي زاشير. نعاود نحيه بالذمه جوستومون سي بور فوار كال سون لي كا اللي ما نقدروش ناشيريو. مثال si je vais assurer كيما قبيل كيف 0.45 choisir le point ils vont me donner un message يقولنا بلي لي زاشير دو كونتور انتروفابل. علاه؟ كاين حالتين با بليس، سوا ملقاش لو كونتور في الحالة هذه صافي دير كليان فويت معناتها باب محلول والله كاين خط مش مسكر، سوا الحالة كيما اللي راني فيها دوك موش يبان كومبلي في ليكرون. راني درت الزوم هذا بالذمة صافي دير يمشي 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 كي يعود طالع لهنا يحبس. il faudrait zoomer تشوفوا كلش راح نديرو وتخرجوا من لا كوموند
وتوليو لا كوموند باش يعطيكم. دونك قبيل ما قدرش يطلع له. دونك سي سورتو لو كا هذا كيل فو ايفيتي. اي بيان سور قلنا لو كا تاع لي فويت. دونك لورسكو لا اون فويت، مثال هذا يعني بالذم نحلو. بون سافا با ترى في لاكورا عندكم تو ممكن نفويت بصح صغيره خلاص ما تبانش، انا بالذم ما اكزاجيريت. ونعطيلو باغ اكزومبل لي زاشور اي جو في افوار لو ميم ميساج. صافي كلي ان فويت. في الحاله هذه الا عاد تبان ساكروها، لا عاد ما تبانش ولا بليبار دي كا ما تبانش، يفودري ديفيزي. يفودري ديفيزي دون فاسون الياتوار لو ديسان تاعكم. قال باغ اكزومبل هكذا هكذا هكذا، راني نزر برك بصح نتوما مقسمو كثر طرف طرف و اشيريو طرف طرف. مثال هنا ناشيري ونشوف الريزولتا اللي يمدلي. il me donne un contour donc c'est bon la fuite ميشانة. جو كليك ici يعطيني ميساج دونك لا فويت لا. دونك راني بديت نشوفها ديجا وراي. نكمل جي با الشوا جو دوا سورتير. دونك الا شفتها في الاطار هذه نصلحها، لا ما شفتهاش نزيد نقسم. ونولي ناشوري بارتي بار بارتي. دونك نمدلو هذا، الا عطاني الكونتور سي بون سي بون سي بون سي با بون. دونك بدات تبان وراي، ندير اوكي. دونك نقدم اشاك فوا، لا ما بانتش نزيد نقسم. الا بانت فو الكوريجي. هنا باغ اكزومبل برولونجي برك اي فو كونتينيي لي زاشور تاعكم. بار لا سويت يفودري اونفي لي لين هذو اللي كنا نقسمو بهم. كي نخلص مرة جو في لي سيليكسيوني، تنساو حتى وحدة منهم باسكو تراسيناهم دي فاسون الياتوار. دونك نيمبورت كومون اون فا لي سيليكسيوني اي لي سيبريمي. فوالا. داير اوتوكاد ما يقسمش، قال هذا وحده ولا ما نفيقوش وكيفاه تخدمو. دونك لا بروشين ايتاب va être consacrée à la cotation